Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Salut tout le monde, j'espère que vous allez tous bien. Alors, on va continuer toujours avec la partie 3. On a la partie 1, la partie 2. يعني ماشيين مع بعضهم, elles se complètent vraiment. Alors, نخلي لكم le lien تاعهم en bas. وراحين نكملوا bien sûr et on va faire une initiation à la production écrite. Anna, je vais aider mon élève à produire يعني facilement un paragraphe ou la faire facilement son résumé. هنا راحين نشوفوا أنايا في le sujet يعني que j'ai proposé. J'ai fait comme production écrite le résumé. أنا j'ai jugé utile d'ajouter une autre production يعني qui aide l'élève à s'exprimer bien sûr, surtout dans les compositions. راح نشوفوا حنايا la production تاعنا اللي درتها. écrivez un texte explicatif ou la rédigez un texte explicatif ou la expositif dans lequel vous parlez du manque d'eau يعني de la crise d'eau, ses origines يعني نهضروا على لي كوز تاعها et proposer des solutions يعني proposer des solutions à cette crise d'eau. Bon, bien sûr, qu'est-ce que vous allez faire? Vous allez élaborer un plan, bien sûr, pour avoir un paragraphe يعني harmonisé, bien structuré, bien articulé. هنا لازم لكم le plan. لازم لكم le plan de travail. هذا نسميوه le plan de travail. Alors, في l'introduction, on va exposer et présenter ce phénomène à l'aide de procédés comme la définition, comme la reformulation, la dénomination. Alors, les procédés هذو نخلي لكم لي ليان تاعهم ان شاء الله من تحت تروحوا شوفوه وسيو كيفاش تخدموا. عندنا هنا في le développement. On va faire quoi dans le développement? On va parler bien sûr, on va parler principalement des causes de cette crise d'eau. منين جا d'où provient ce phénomène. Alors, on utilise les verbes de cause, de conséquence, les articulateurs de cause, de conséquence. وراني عندي أنا خدمت les verbes de cause et de conséquence, mais malheureusement ما عندهمش les v بزاف parce que déjà l'élève il ne sait pas à quoi ça sert. كي يشوف هذيك la vidéo ما يفهمش على واش هي est-ce que elle est importante هذيك la vidéo ولا ماهيش. أنا alors que نقول لكم باللي هذو أهم حاجة تقدروا تستعملوها surtout في التكست explicatif surtout في أي حاجة. نخلي لكم le lien تاعها ثاني. عندنا la conclusion. Proposer des solutions. Bien sûr, on propose des solutions, ou là on donne des conseils, ou là on fait par exemple une prise de conscience, ou là المهم احنا راح نديرو اللي علينا في la conclusion. راح نديرو puisque احنا راح تكون conclusion راح نutiliser la conséquence كيما donc alors هذه ونستعملو aussi on va utiliser le but, employer le but. هنقول لكم par exemple alors on doit penser à des solutions pour par exemple trouver des solutions ou là plutôt alors on pense à des solutions dans le but par exemple de trouver par exemple un essor ou là par exemple de voir ce phénomène المهم راح نهضروا alors dans le but de résoudre ce problème ou cette pénurie ou là خلاص حنا شفنا. Alors نتوما bien sûr qu'est-ce que vous allez faire? Vous allez faire ça chez vous من بعد باش تجيو تشوفوا la solution. alors خلصتوا نروحوا معايا. alors هذا هو le paragraphe يعني que j'ai obtenu. bien sûr on va produire un titre. لازم لكم un titre. bon تحطوا له ما كاينش مشكل بصح كون يقول لكم في التكست في لي كيسيون اعطولي ان تيتر ما تقدروش تحطوا له باسكو هذا التكست تاعك انت مش نتاعو. كيقول لك اعطيني تيتر ديروا لي كوز دو مانك دو تحطلوش لو هنا يسانكسيونيك. الوغ هنا بصح هنا نورمال. هنا كي نحب انا في الباراغراف تاعي نحط لو ولا لو مانك دو ولا ما يهموش فيا هو يحب يشوف تيتر برك لو بصح تيتر عنده relation مع التكست. alors l'eau suffirait-elle demain تكفينا غدوة. on croit toujours que l'eau est abondante et inépuisable. toutefois elle est rare et bouleversée.
Cette carence est due au gaspillage en relation avec la population qui consomme et pollue sans relâche les réserves d'eau douce qui existent. En agriculture, les 2/3 de l'eau pompée d'irrigation s'évapore avant d'entrer dans le sol. Alors, il est important de penser à des solutions comme les méthodes de désalinisation en distillant l'eau de mer, et il y a également les icebergs qui peuvent nous fournir de l'eau douce. Alors انا هنا درتها بالتعمدة exprès درت لكم l'explication تاع لي مو هذو. الوغ نقولوا لو اسكو تكفينا غدوه، ماشي غدوه يعني في المستقبل. قال لك حنا كنا نخمو دائما باللي كاين لو متوفره بزاف ما تخلاصش، ولكن توتفوا هذه هي، ولكن تعطينا الضد لو كونترير، هي نادره ومتذبذبه. وهذا لا كارونس يعني هذا لا بينيوري هي بسبب ايدو، يعني هي بسبب، لازم ديروا معها هذا ولا ولا بسبب التبذير، بسبب يعني اللي عنده علاقة مع الناس، يعني المواطنين ولا الناس اللي يستهلكوا ويلوثوا هذا يعني لي ريزيرف دو هذو، يعني هذا المخزون هذا تاع المياه بدون توقف، سان غولاش، هاي سان غولاش بدون توقف. يعني اون اغريكولتور في الفلاحه النص الكبير يعني تاع لو بومبي هذاك كيما تاع الميرش هذاك تاع ليريغاسيون تاع الري هذيك يتبخر قبل ما يدخل في التراب، يسمى على جال الشمسيتو. alors اذا il est important de penser à des solutions comme اذا لازمنا من المهم جدا، يعني من المهم ان نخمو لحلول مثل لي ميثود دو ديسالينيزاسيون، يعني تاع نزع الملح من الماء بالتقطير en distillant l'eau. ثاني il y a également هي aussi أيضا les icebergs، يعني ذيك الجبال اللي جايين في البول نور متجمدة qui peuvent nous fournir de l'eau douce، تقدر تعطينا l'eau douce. bien sûr هذو راح نجيبوهم من البول نور، نجيبوهم حتى لي بور شو وراح نذوبوهم ونستعملوهم. بون استناونا في لا فيديو الجايه، رايحين بليتو استناونا في لابارتي هذه الجايه راح نديرو لو ريزومي. Alors on est revenu pour faire le résumé. Bon, comme vous voyez هذا هو لو تكست، درنا لا ليكتور تاعو، مي انا جاب لي ربي لازم نزيد نقراه باسكو كاين اللي ما قراوش بالك من قبل. Alors, l'océan contient de nombreux sels, le plus abondant étant le chlorure de sodium, notre sel de cuisine. Mais on trouve également du chlorure de magnésium, du sulfate de magnésium ou encore du carbonate de calcium. Remontant dans le temps, environ 4 milliards d'années en arrière, la Terre connaît alors une forte activité volcanique qui libère de la vapeur d'eau et d'autres gaz carboniques, chlore, soufre. Quelques 100 millions d'années plus tard, la Terre se refroidit et la vapeur d'eau condensée retombe en pluie acide chargée de gaz carbonique. Cette acidité conduit à une érosion intense des roches de la croûte terrestre. L'eau leur arrache leur sel transporté jusqu'à l'océan par les fleuves et les rivières. L'eau des océans présente une salinité comprise entre 33 et 37 grammes de sel par kilogramme d'eau. En surface, les eaux de plus forte salinité sont situées sous les latitudes tropicales, dans les mers fermées ou presque en zone méditerranéenne. Dans ces régions, l'évaporation est intense et les pluies rares. En revanche, les salinités les moins élevées sont situées sous les latitudes tempérées et en dessous des pôles au niveau de ces zones froides et humides. Les chutes de pluie et de neige sont abondantes et l'évaporation est faible. Le saviez-vous? Située à cheval sur la Jordanie et la Palestine, la mer Morte fait partie des mers les plus salées au monde. On y mesure près de 300 grammes de sel par kilo d'eau. L'évaporation intense qu'elle connaît a abaissé son niveau de près de 25 mètres au cours de ces 30 dernières années. Cécile Gallet,
espace des sciences. بون هنايا هانا درنا ليكسبليكاسيون تاعها. تحبوا تروحوا h.1 France Bac عاودوا قراو لو تكست تاعكم à l'aise. Alors on va voir les étapes parce que la dernière fois ما وريتش مليح في لا فيديو اللي فاتت، وكل ما نزيد نعرف التلميذ اكثر وكل ما نزيد يعني نزيد جانفونت. عندنا برومييرمون راح تعرف لا ستركتور تاعك، لونشينمون تاعك. انا درت لي 3 ستركتور تاوعي. الوغ هنا واش من ستركتور كاين هنا في النص؟ شوفوا لي زارتيكولاتور كاينين بصح مش بكثره. اسكو كاين لي زانديكاتور دو طون يعني تسلسل في الزمن والاخر؟ كاين بصح زوج برك، ما كانش من حتى الاخر. اسكو كاين انيميراسيون؟ يعني كاينه انيميراسيون بصح غير في الباراغراف الاول وما هضرناش على كل حاجه. ما قلناش هاو الكلوريد دو صوديوم ها واش فيه هاو ليك باغ اكزومبل الكلوريد دو مغنيسيوم ها واش فيه ما عمقناش فيهم، هضرنا فقط on a seulement évoqué l'énumération. يعني هنا هذا ماهوش انيميراتيف، لا ستركتور تاعو ماهيش كرونولوجيك، ماهيش تسلسل زمني، وماهيش وشي حاجه هي لوجيك بصح ماشي بلي زارتيكولاتور، وانما كاين واحد التسلسل منطقي. كاين في الانترودكسيون هضرنا على حاجه، وهنا هضرنا على حاجه، وهنا هضرنا مدينا مثال. الو شوفوا من الاول عطينا هضرنا على ليسال، ومن بعد هنايا هضرنا على لوريجين يعني برينسيبال تاع هذا لا سالينيتي تاع لو، يعني الملوحه تاع الماء. يعني هي هضرنا على لاكتيفيتي فولكانيك، يعني هضرنا على لا كوز يعني في الباسي في اوتر فوا. ومن بعد هضرنا باللي هذه لاكتيفيتي فولكانيك عطاتنا لاسيديتي، هذه هي اللي زادت على كوندوي ا اون ايروزيون انتونس دي روش، وهذا ليروزيون هذو عطاونا لو نيفو دو سالينيتي كبير في لي زوسيون. ومن بعد هضرنا هنا على كيفاش تكون لا سالينيتي انتونس وكيفاش تكون لو كونترير. هنا هضرنا قلنا بلي كي يكون عندنا لي بلويغار وتكون ليفابوراسيون يعني عاليه تكون لا سالينيتي عاليه، والعكس صحيح. ومن بعد مدينا هنا ان اكزامبل، هضرنا على البحر الاسود ولا لا مير مورت اللي هي ال ريبريزونت يعني لا سالينيتي فريمون انتونس في لو نيفو تاع لا سالينيتي عالي بزاف. الوغ صافي كل باراغراف وعنده فكره، يعني ثاني لوجيك كيف كاين لوجيك تقدر تكون بلي زارتيكولاتور بزاف بصح منا حتى لتحت، ولا تقدر نهزو الافكار برك الافكار كل باراغراف يعني ولوجيكمون ما نقدروش نقدموا هذا نديروه هنا وهذا نقلبوه هنا، يعني كاين تسلسل منطقي في التكست. الوغ هذه لا ستركتور تاع واش هي لوجيك، لازم تعرفوا شويه. ومن بعد عندنا صافي واش راح نديروا مادام ما كانش لي زارتيكولاتور ما كانش نجبدوا لي زيدي. في البرومي باراغراف هضرنا على لي تيب دو سيل دون لي اوسيون، ومن بعد على لي كوز دو لا سالينيتي اسباب نتاع لا سالينيتي ودرنا اكسبليكاسيون. عندنا هضرنا من بعد على لا فورت سالينيتي لي ايغال ليفابوراسيون انتونس اي لي بلوي رار. من بعد هضرنا كوم اكزامبل على لا مير مورت. بون هنا نقدروا نتبعوا ثاني لي كيستيون تاعنا ثاني يقدروا يعاونونا باش نديروا لو ريزومي تاعنا. هو دائما لو بروف راح يعاونكم يعني منا حتى الباك ان شاء الله على لي كيستيون اللي يطرحهم هما سو سون دي كيستيون بوزي دو مانيير de manière que l'élève fasse un résumé. يعني هو راه يطرحوا لنا الأسئلة باش التلميذ il arrive à la fin à faire un résumé. كشغل يعطي لك على الأشياء المهمة هذوك les choses les plus importantes في التكست. علاش؟ باش انت مع الاخر كشغل تحط دير لو ريزومي تاعك. فهمنا؟ الوغ دائما تشوف لي كيسيون تاعك على واش راهو يطرح لك السؤال، ابدا هاو هضر لك على لو تيم ومن بعد على هذيك ومن بعد على اسباب ومن بعد على صافي. هادو هما عنده هو مهمين، الوغ انت لازم ديرهم. ومن بعد حوايج واحد اخرين حبيت نفهمكم. كاين حوايج كيما هذه لي نيميراسيون تقدروا تنحيوها،
نحيوها نورمال باسكو لينيميراسيون باسكو هي كشغل هاو هضر على الفكره الاساسيه. ها قالك لوسيون كونتيان دو نومبرو سيل، خلاص هذا شرح، هذا كامل شرح. ومن بعد غومونطون دون لو طون انفيرون 4 ثاني هذه زايده، هذه ولا نقدروا نديروها اوترفوا. لا تير كوني اون فورت اكتيفيتي فولكانيك، هذا كل نحيه، هذا كل شرح كي ليبير دو لا فابور هكذا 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 هكذا. نقدروا من بعد لا فابور شارجي دو غاز كربونيك. نهضروا بون الوغ نكملوا هنا. صافي هضرنا لازم نهضروا على لاكتيفيتي فولكانيك، ومن بعد رايحين ما نشرحوهاش نورمال. صح لازم نكونوا اذكياء، il faut qu'on soit vraiment intelligent باش ما نخليوش ان ايليمون مهم ما نهضروش عليه. ومن بعد رايحين نهضروا هنا باللي نقولوا لازم نهضروا على لي بلوي اسيد باش نقدروا نهضروا على لاسيديتي. الوغ شوفوا اكتيفيتي فولكانيك، ومن بعد لا تير سو ريفروادي اي لا فابور دو كوندونسي retombe اون بلوي اسيد. هذه نستعملوها سيت اسيديتي خلصنا باسيد، سيت اسيديتي يعني هذا الحموضه نهضروا حتى لهنا. ومن بعد رايحين نهضروا على الملوحه هنايا، على لا سالينيتي دو لو، لي كوز تاعها ليفابوراسيون هي انتونس اي لي بلوي ايغا. ونقدروا نذكروا هنايا ليكزامبل هذا تاع لا مير مورت. انا نعطيكم واش خدمت. شوف وديروا شويه لا ريفورمولاسيون، يعني شتو كيما هذوك لي فيرب اللي درتهم لكم في لي بروسيدي اكسبليكاتيف تستعملوهم. الوغ لوسيون كومبورت بليزيور سيل، بدلت هنايا contient قلبتها comporte, de nombreux قلبتها plusieurs. L'océan comporte plusieurs sels qui proviennent ليجي de l'acidité due à بسبب une forte activité volcanique. Ce phénomène conduit أنا درت هذاك الشيء كامل عوضته ب ce phénomène conduit à une érosion intense. الوغ انا هنايا سمحوا لي شويه، بغيت نعدل شويه في هذا الاخر، نعدل ونعاود نولي لكم. الوغ هنا راني عدلت باسكو نسيت جي اوبليي لو مو acidité. Alors ce phénomène conduit à une acidité qui fait une érosion intense des roches de la croûte terrestre dans les régions où l'évaporation est intense et les pluies sont rares. La salinité est élevée comme la mer morte. هنا هضرنا على la mer morte وما اسمها ما شرحناهاش مليح، ولكن هضرنا باللي لا سالينيتي اي إلفي يعني الملوحه راهي إلفي. الوغ هذا هو حنا يسمى هنايا مع الاخير ما شرحناش بزاف، ما قلناش باللي لي فلوف وهكذا ترانسبورت هذاك لو سيل. هنا رانا قلنا طول لوسيون كومبورت بليزيور سيل، عنده بزاف لي سيل كي بروفيان اللي يجي من هذا كامل، يعني ما كان نزيدو نعاودو نشرحو نعاودو. وهضرنا على لي ريجيون وين كاين ليفابوراسيون انتونس، les pluies sont rares. هنا la salinité élevée comme la mer morte. ان شاء الله كنت فدتكم هنايا في هذه لا فيديو. اذا فدتكم معنا بزاف ديروا لي دي لايك وحطوا لي دي كومونتير. خليكم سلام.